جیکب آباد تھانہ سٹی حد بند بروئی ملک مبینہ پولیس مقابلہ ءَ ملزمے دزگیر، جبکہ آئی ءِ ساتھی فرار بیگ ءَ سوبمند بیتگ۔ پولیس ءِ ردا دزگیر ملزم ءِ پجار سالار جکرانی نام ءَ چہ بیتگ۔ آئی ءِ قبضہ ءَ چہ سلاہ موٹر سائیکل برآمد بیتگ۔ جیکب آباد تھانہ سٹی حد بند بروئی ملک مبینہ پولیس مقابلہ ءَ ملزمے دزگیر، جبکہ آئی ءِ ساتھی فرار بیگ ءَ سوبمند بیتگ۔ پولیس ءِ ردا دزگیر ملزم ءِ پجار سالار جکرانی نام ءَ چہ بیتگ۔ آئی ءِ قبضہ ءَ چہ سلاہ موٹر سائیکل برآمد بیتگ۔ اے درگت ءَ مزید تفصیل دیگ ءَ بشیر بلوچ۔ جی بشیر۔ جی بالکل مدیحہ، جیکب آباد ءِ سٹی تھانہ حدود ءَ بروئی مولم کہ استیں مبینہ پولیس مقابلہ ءَ بیتگ، پولیس ءِ ہمے گوشگ ایں واردات ارادہ کہ استیں دو ڈاکو ہما اوشتات کہ استیں جدیں کہ استیں پولیس پارٹی معمول گشت سرا ات۔ پولیس پارٹی ءَ دیسو ہما کہ استیں ڈاکواں کہ استیں تیرگواری کت پولیس تکا جنیں تے پولیس ءِ تیرگواری دوران کہ استیں یک ڈاکو دستگیر کنگ بیت جنیں تے یک ڈاکو کہ استیں ہمائی ساتھی کہ استیں ہما فرار بیت شتہ۔ دستگیر کنوکیں کہ استیں ڈاکو ءِ نام کہ استیں پولیس بدائینگ ءَ سالار بدائینگ بیگیں جنیں تے پولیس ہمے گوشگ ءَ ہمائی کہ استیں اسلحہ ءُ موٹر سائیکل دے برآمد کتگ۔ جنیں تے ہمائی ساتھی ءِ گرفتاری خاطرا دے علاقہ ءَ کہ استیں ناکہ بندی کتگ، ہمادا کہ استیں سرچ آپریشن جزگ ایں۔ جی مدیحہ۔ باز باز منتوار۔